دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک بنتی محمود گلا بنتی محمود گل سے بخاری دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک او پر دی دمو دوکړلو د مور او پلار ارمانا پر دی دمو دوکړلو د مور او پلار ارمانا بنتی محمود گل باندې نن او شیندې ګلانا بنتی محمود گل باندې نن او شیندې ګلانا پدر د پکلا پدر د پکلا کی قربانی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک بنتی محمود گلا بنتی محمود گل سے بخاری دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک او خوشحالن بی حدارو دستا طلحہ محمودا خوشحالن بی حدارو دستا طلحہ محمودا خارونا درتا آچوی بلرور محمد محمودا خارونا درتا آچوی بلرور محمد محمودا دوڑا رونا وائی ہو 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 دوڑا رونا وائی رنگینی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک ہائے خوشحالی دی مبارک بنتی محمود گلا بنتی محمود گل سے بخاری دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک او شوی خوری تابا دلی فضل د مولا دزړنا پی خوشحال دی مولانا عبد الله شوی خوری تابا دلی فضل د مولا دزړنا پی خوشحال دی مولانا عبد الله بی بی ربا گل وی دسالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک ہائے خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک بنتی محمود گلا بنتی محمود گل سے بخاری دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک او پرندی د مرحوم سیو ذوالفقار کړلو ارمانا پرندی د مرحوم سیو ذوالفقار کړلو ارمانا فیصل ماما دی بای خوردی دانش قربانا فیصل ماما دی بای خوردی دانش قربانا مرحوم ماما امجد مرحوم ماما امجد تبریکی دی مبارک خوشحالی دی مبارک بنتی محمود گلا بنتی محمود گل سے بخاری دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک او بنتی محمود گل سے راغلی خپل خپلوانا بنتی محمود گل سے راغلی خپل خپلوانا جوړ کړي سو شیرنا حسینی هم باخشانا جوړ کړي سو شیرنا حسینی هم باخشانا رقیق دی پسر چادر پوشی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک بنتی محمود گلا بنتی محمود گل سے بخاری دی مبارک خوشحالی دی مبارک خوشحالی دی مبارک دی نظم فرمائش کون کے ملگرے جناب جمشید طالب علم آواز د زاہد حسین حسینی ریکارڈ شو الحسین اسٹوڈیو لنخڑ والسلام